замони пандемия шумораи ташрифи меҳмонон ба осорхонаи вилоятӣ коҳиш ёфт. Дар 6 моҳи соли 2019 теъдоди умумӣ ба осорхона омадагон 43200 нафарро ташкил мекард. Аз ин шумора зиёда аз 2000 нафарро хориҷиён ташкил дода буд. Дар ҳамин давраи соли 2020 бошад аз рӯи таҳлилҳои оморӣ ин шумора ба маротиб кам ба қайд гирифта шудааст. بیماری سیروئیتی کرونا در سال 2020 باشد خیلی این به تاثیر منفی رسانیده است که آن به تعداد عمومی تماشابینان به 12514 نفر رسیده است در 7 ماه سال 2020 که خارجی از این مقدار خارجیان 204 نفر می باشند که چند قدر از اینها علاقه کم می باشند خارجیان البته. تعداد تماشابینان علاهیده باشد 8056 نفر، با سیر علمی باشد 4458 نفر می باشد. маблағи даромад ба осорхонаи вилоятии суғд барои хонандагони мактаб 2 сомонӣ, сокинони вилоят 3 сомонӣ, барои меҳмонони хориҷи дур 15 сомонӣ ва меҳмононе ки аз кишварҳои ҳамсоя меоянд 8 сомонӣ муқаррар карда шудааст. Моҳи июли соли 2019 аз ҳисоби ташрифи меҳмонони ба осорхона омада 13661 сомонӣ маблағ ворид гардида буд. Имсол танҳо моҳи июли соли 2020 танҳо 2400 сомонӣ ба буҷа ворид шудаасту халос. ба ҷуз ин ҳамасола осорхона ашёҳои бостоншиносиро خریداری میکرد. در این دوره از حساب پهن شدن ویروس کووید 19 شماره اشیاءها و کتاب‌های خریداری شده نسبتاً کم میباشد. از آن بوده در آن 220 عدد اشیاءهای باستانشناسی که هنگام کارهای تحقیقاتی حفریاتی در کاخ حاکم نشین گذرانیده شدند و کتاب‌های دستخط و چاپ سنگی، موادهای دوره معاصر از طرف شهروندان قبول گردیدند. از مقدار عمومی اشیاءها 42 عدد به فوند اساسی و 178 عدد به فوند یاری رسان گذرانیده شدند. در وقتی پهن شدن ویروسی کووید 19 این مؤسسه دولتی فعالیت خود را باری هم قطع نکرد. برای تامین نمودن بخطری و پهن نگردیدن ویروسی کووید 19 گوشه طبی تشکیل گردیده. اگر مهمان وارد شود حتما با محلول‌های آنتیسپتیک کارهای بی‌ضررگردانی گذرانیده. اینچنین حرارت بدن سنجیده می شود. یعنی قاعده‌های بهداشتی رعایت و در سطح کافی به راه مانده شده است. از طرف فراشان، از طرف مدیر خارجی البته به همه کارمندان کارهای فهمانه دیدی گذرانده شده است. در رادیوشنوایی مجمع در نیم ساعت 15 منوت به یک بار آیدی قاعده های پیشگیری کسری بیماری سیروئیتی اعلام شده ایستاده است و خود آزارخانه ها را با محلول خلوری آنتیسپتیکی البته فراشان تازه و آزاده نگاه داشته ایستادند و همه کارمندان هم با نقاب همه مهمانانی که به آزارخانه وارد میشن آنها را پیش‌آز میگیرند. در جریان نوارگیری دوامی یک ساعت تنها تشریف 2 مهمان را به آسارخانه مشاهده کردیم. یکی ساکن شهر دوشنبه بوده میگوید نوبت در دوره حساس برای شناسایی به آسارخانه مذکور آمد. او میگوید در هر دور و زمان دانستن فرهنگ، تاریخ و تمدن برای هر نفر مهم و حتمی میباشد. او ذکر کرد که در وقتی که پهنشوی ویروس کووید 19 جامعه امروزه را به تهلکه آورده است، ولی این برای دانش آموزی نباید مانع ایجاد کند. هر یک ملت اگر تاریخ خود را نداند دولت خود رو هیچ وقت با مرتبه بلند بوده رسانده نمیتواند. هرچند که دولت ما جوان هم باشد، که ما همین برابر دولت های ابرخورده از عصرهای سنگین ما نشانه های تاجیک بودن خود را در بین دیگر ملت ها معرفی کرده میتوانیم، چون که ما اینقدر کلاسیک هایی داریم که روی دنیا برای آنها افتخار میکنند. ابو علی ابن سینا، حافظ، بیدی، سعدی، کمال خوجندی. این تاریخ اگر ما تاریخ خود را ندانیم می‌گویم که تاجیک بودن آن را ما احساس کردن نمی‌توانیم. новобаста аз он ки моҳи май инҷониб баъзе аз чорабиниҳои илмӣ ва фарҳангӣ аз ҳисоби паҳншавии беморӣ баргузор нагардид, аммо фаъолияти осорхона ҳамарӯза ба роҳ монда шуд. танҳо бо риояи меъёрҳо кормандон фаъолият намуда ҳолатҳои сироятёбӣ ба коронавирус ба қайд гирифта нашудааст. гузориши гулҳаё камолзода ва наим айюбов барои барномаи иттилоотии хабар.